دیوان وش نہیں بے جاکا۔ 16 جون 2020، سالونکی ءِ سہرا شموشگ بوتا۔ زمانگے سالونکاں سہرا ءِ دیما دئیگ بوتگاں، نوں سالونک سہرا دیما نہ کنت۔ ما شما انگت ایشی ءَ زانیں کہ چشیں ربیتے بیتا، بلے نوکیں پدریچ اے کسہ ءَ سہی نہ انت۔ ہمے جاور بلوچی لبزانک ئیگ انت کہ ما وتی کسانیں بلوچی لبزانک ءِ راجدپتر ءَ آشنا نہ ایں۔ پولکاری ءِ ربیت ہم انچو دیما نہ شتہ کہ کسے اے پڑ ءَ کئیت، ہمدے ءَ پٹ ءُ پولے نہ کن، ہرچی کہ آئی دسترس ءَ است، ہمائی ءَ وتی سرشون کنت ءُ دیما رو۔ اے چارگ ءِ جہد ءَ نہ کن کہ نبشتگیں راستیں کہ نہ۔ گپ کہ آزمانک ءُ آئی ءِ راجدپتر ءِ کئیت، ہما دراہیں مردم شیر محمد مری ءِ گنوک ءَ بلوچی ءِ اولی آزمانک گوش انت۔ ہمے رنگ ءَ عزیز بگٹی ءِ نود ءُ رگام ءَ بلوچی ءِ اولی آزمانکی دپتر گوش انت۔ برے برے ما ہیال کناں عزیز بگٹی ءِ کتاب ءِ وانگ ءِ بدل ءَ ما آئی ءِ کتاب ءِ سرا ایوک چمشانکے ونتگ ءُ وت ءَ تسلا داتگ کہ ہو، اولی کتاب ہمیش انت۔ بلوچی لبزانک ءِ آزمانک ءِ اولی کتاباں کہ مردم چاری آ سرجم ءَ آزمانکی کتاب نیاں۔ عزیز بگٹی ءِ نود ءُ رگام ءِ تہا آئی ءِ رجانک کرتگیں آزمانک ہم مان انت۔ ہمے رنگ ءَ سالونکی ءِ سہرا ءِ تہا گڈسرا چندے شئیر ءُ دستونک ءُ یک نمدی یے ہم مان انت۔ آؤ مرچی ما ہمے سالونکی ءِ سہرا ءِ گپ ءَ کناں۔ اے کتاب بلوچی آزمانک ءِ اولی کتاب انت۔ باریں سالونکی ءِ سہرا چیا شموشگ بیتگ؟ مولا بخش مشتاق بلوچی لبزانک ءِ کوہنیں نامے، بلے مرچیگیں پدریچ چہ آئی ءَ نزانت۔ اے مرد بندر ءَ پیشوخان ءِ مردم بیتگ۔ آئی ءِ پت ملا محمد ہم کلاسیکی شاعرے بوتگ۔ رندا ایشی ءِ سرجمیں عمر مسقط ءَ گوستگ۔ کتاب ءُ ایشی ءَ اردو ءَ ہم یک دو نبشتہ۔ بلوچی ءَ ایشی ءِ شئیرانی دپتر ءِ نام جدیمگ انت۔ آزمانکانی کتاب ءِ نام سالونکی ءِ سہرا انت کہ 973 ءَ سید ہاشمی لبزانکی بنجل ندکار چاپ ءُ شنگ کراچی ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگ۔ ندکار ءِ وتی گوشگ ہمیش انت۔ جنوری 972 ءِ ماہ ءُ سال ءَ من اے کتاب ءِ نویسگ بنگیج کت ءُ 973 ءَ جریدگ بوت۔ امیت انت کہ شمارا دوست بیت۔ من وت ہم نزانتگ ءَ کہ روچے ننداں پہ وت یا پہ دگری ءَ چشیں کتابے جوڑ کناں۔ اے کتاب ءِ داستان پہ منی زانت ءَ جوان انت، بلے نزاناں شما چی گوش ئے۔ آ دوران ءَ سید ءِ گورا آزمانک ءِ نام بوتہ، نہ مولا بخش مشتاق زانگا ایں من چی نبشتہ۔ آ ایشی ءَ داستان گوشگا ایں۔ یکے بوتیں بلکیں من ایشی ءَ داستان بگوشتیں، بلے ایشی ءِ تہا درستی سئے آزمانک انت۔ اولی آزمانک سالونکی ءِ سہرا انت کہ ایشی ءِ بندات اے وڑا بیت، دریگتیں گوگائی دوبر بیاتکیں۔ بلے بیا کہ نہ گوگائی پدا کئیت نہ ورنائی، ہمے ڈولا دور ءُ باریگ ہم رونت ءُ نہ گرداں۔ پدا یک بیگاہے تیاب دپ ءِ نرمیں ریکانی سرا ورنائے نشتگ ات ءُ تیاب دپ ءِ گورمانی ندارگ ءَ چارگا ات۔ من وتی گوستگیں دور ءُ باریگانی یاتاں پہ بے ہیالی چہ ہرکس ءَ دیر نشتگ ات۔ ابید چہ نیلبومیں دریا ءِ گورماں دگہ چشیں ندارگے نیست ات کہ آئی ءِ دل ءَ وش بکن ءُ آئی ءَ اے ندارگ سک دوست ات، نزاناں پرچی۔ اے گپانی گوشگ ءَ پد کارست وتی گوستگیں دوری ءِ مہر ءُ دوستی ءِ کسہ ءِ ترانگ ءَ کپیت کہ آئی ءَ یکے ءَ گوں مہر بوتگ ءُ پدا چون جتا بیتگاں۔ ہاں، ہئو، نوں ترانگ ءَ کپتگاں۔ آئی ءَ وت سرا وت گوشت، اے دریا ءِ کرا کمے دیر چاتی ءَ۔ وشیں آپ ءِ چاتے کہ چہ اودا جنین آپ پر کناں۔ چہ مرچیگ ءَ باز وہد پیسر اے ورنا ہمے چات ءِ کر ءُ گوراں تر ءُ تاب ءِ ہاترا اتکگ ات۔ اے کسہ ءِ کارست ءِ نام شامیر انت۔ ہمے چات ءِ سرا جنکے گندیت ءُ دوئینانی نیام ءَ مہر ءُ دوستی بندات بیت، بلے یکجاہ نہ باں۔ لوکیل ءُ چاگرد بندن انت۔ اے کسہ ءِ تہا بچک ہما کارستے کہ جنک لوٹاں آئی ءَ گوں دوستی بکناں۔ ہمے آپ ءَ اتکگیں جنک آئی ءِ بارہ ءَ چو گپ کناں۔ وتی شریں رنگ ءَ چیر مدئے بیچارہ۔ لج کن بزگ، دومی ءِ توار اتک۔ انگت کسان انت، سیمی ءَ درائینت۔ دوستی ءِ پیما نزانت انگت، چارمی ءِ دپ ءَ در اتک۔ اے یک واہگی رومانی کسہ ئے۔ ایشی ءِ درشانداب ہم گچینی انت۔ ندارہ کشی کہ کوہنیں آزمانکانی یک لوٹے ءَ ہم ادا شریں رنگے ءَ ندارہ کنگ بیت۔ جنینانی زبان ءُ گالوار ہمایانی حساب ءَ نوشتہ کنگ بوتہ۔ اے دوئینانی نیام ءَ مہر ءِ کسہی رد ءُ بند بزاں پلاٹ ماں چات ءَ کمیٹ ءِ کپگ ءَ چہ بیت۔ الے منی کمیٹ کپت، شررنگیں پری ءَ پہ کوکار درائینت۔ درستیں چک چات ءِ کر ءُ گورا مچ بیتاں۔ درستاں سر جت، بلے چک ءُ چوریگی کارے نہ ات۔ شامیر ءَ وتی دل ءَ گوشت کہ رواں ءُ کشانیں، بلے پادے ہمراہ نہ اتاں۔ گڑو منجان ءَ کہ یک چکے اتک ءُ آئی ءَ گوشت ئے، آ ترا لوٹی۔ شامیر گوشے زاناں سرپد نہ بوت۔ پدا دل ءَ گوشت، شامیر مرچی گندگ ءِ روچ ایں، دیما کنز دوست۔ کہیبانی بانک لاچار انت ءُ تو بے تاہیر ئے گوں آئی ءَ پہ دو گپ ءَ۔ باز شر بوت کہ کمیٹ ءِ بند سست۔ فلش بیک ءَ نبشتگیں آزمانکے۔ دوئینانی نیام ءَ مہر وَ بی بلے سیر نہ بی۔ شامیر آپ ءُ لاپیں کٹمی ءِ چکیں ءُ ماناز بزگ ءُ گریبیں۔ بلوچی آزمانک ءِ ردا ہم اے کسہ مزن ایں۔ ہمے مزنی ءِ حساب ءَ بلکیں آئی ءَ ایشی ءَ داستان ءِ نام داتگ ءَ۔ دومی آزمانک آئی ءِ وژدلیں باریگیں کہ ایشی ءِ پژدر مسقط ایں۔ کارست ہمداں کہ عرب ءُ بلوچ ہواراں، زانگ نہ باں کئے عرب ءُ کئے بلوچ ایں۔ کارست ءَ جنکے ءَ گوں مہر بی کہ اول سرا اے عربی زبان ءَ گپ جناں، پدا زانگ بی کہ دوئیں بلوچ ءَ۔ گم ءُ گمجتی ءَ گوں اے آزمانک آسر باں۔ سیمی آزمانک مینا راست گوشی۔ وتی ٹیکنیک ءَ داستانی رنگ ءَ ایں، بلکیں بلوچی ءِ اولی پیبل تکنیک ءِ آزمانک ایں۔ مردے کہ آئی ءَ دو مینا داشتہ، ہمیشاں گوں گپ جاں، مینا ہم گوں آئی ءَ گپ جناں۔ یک روچے وت ماں وت گپ ءَ اتاں کہ اناگہ چہ ہمے مینا یکے ءَ دومی ءِ چمب جنگ شروع کو۔ رندا پہ زہر ءُ کینگ دوئیں مڑگ ءَ وت ماں وتا لگتاں۔ مرد لاچار بی کہ پنجروے بزیراں اشاں گستا بکناں کہ لوگا کئیت، یک مینائی ءَ دومی جتگ ءُ ٹپی کتگ ءُ آخر ءَ مری۔ مرد لوٹی ایشی ءَ ہم بجن کہ مینا درائینی، منی واجہ، یک ساہتے وتی کینگ ءُ بگزاں منی کشگ ءَ یل دئے۔ گوش بدار، گوں تو عرضے کناں۔ آئی ءَ وتی دست جال کرتاں۔ شر بچار، گوش بدار کہ تئی زند ءِ لیبونک ما دوئیں مینا اتیں۔ یکے ءَ شو، بلے منی کشگ ءَ ہم نہ تئی گم کم انت ءُ نہ ترا چہ منی کشگ ءَ دگہ کٹے رسیت۔ شرتریں کہ وتی بگز ءُ کینگاں ایر بر ءُ گوں من نند ءُ دو وشیں گپ ءُ واہگے گوشدار ءُ گوں من وتی گماں تالان بکن، پرچا کہ منی کشگ ءَ رند تئی زرد گوں گماں زیاتر سربار بیت، پدا ترا منی کشگ ءَ چی دست کپیت؟ اے مینا پیبل ءِ رنگ ءَ مرد ءِ دوئیں جنین ءَ۔ گڈسرا مرد وتی دست ءَ داریت، گوں ہمیشی ءَ وتی زند ءِ روچاں گوازینیت۔ اش ات سالونکی ءِ سہرا ءِ سرا کسانیں چمشانکے۔ مولا بخش مشتاق دنینگا زندگیں، مسقط ءَ ایں، بلے مرچیگیں لبزانک چہ آئی ءَ پراموش انت۔ کسے نیست کہ گوں آئی ءَ گند ءُ نندے بکن، آئی ءِ گپاں پیت بندی ءَ بکن، پرچا کہ آ بلوچی لبزانک ءِ بنگیجی کاروان ءِ مردماں چہ یکے۔ سید ءِ نزیکیں مردماں چہ بوتہ۔ آئی ءَ مزنیں کسہ ءُ دپترے گوں، چو مہ بی کہ باندا بے توار ءَ بہ لڈیت ءُ برو، ما آئی ءِ دور ءُ باریگ ءِ گپاں چہ زبہر بہ بیں۔ مرگ چوناہا دعائے نہ اِنت۔ مسقط ءَ ہزاراں بلوچ، بلوچی زبان ءُ باریں چی چی ءِ قول ءُ مسام ءَ کناں، بلے نزاناں کہ ہمے مترا روی ءُ ہیل ءِ دمکاں مولا بخش مشتاق ہم نشتہ کہ بلوچی فکشن ءِ اولی مردم اِنت۔ بے سمائی دگہ چی بیت کنت؟ ما گوں شئیری دیوان ءَ مست ءُ گروناک اے ہم نزانیں جدیمگ ءِ شاعر، سالونکی ءِ سہرائیں ندکار مولا بخش مشتاق ہمینگو کنجے ءَ نشتگ ءُ دپتری ءِ تہا باریں چی نویسگ ءَ اِنت۔ ما پراموش کتہ۔